अस्सलाम वालेकुम। आइए सबक के दूसरे पार्ट की तरफ चलते हैं। हिन दौर में, इस दौर में मौजूद अलफ़, इस दौर में मौजूद अलफ़ बे ठही ऐं सिंध में तालीम आम थी ऐं शाइरी तरक़ी कई। इस दौर में मौजूद अलफ़ बे बनी और सिंधी तालीम आम हुई और शाइरी को तरक़ी मिली, तरजीह मिली। इन सां गॾु निसर में बेशुमार किताब लिखिया विया। इसके साथ नसर में बेशुमार किताबें लिखी गई। नवां لاڙ سنڌي ادب جون سنڌي ادب ۾ جاءِ وٺندا ويا۔ نوين لاڙ سنڌي ادب ۾ جڳهه ليتي اور ۽ ان ۾ وسعت جو سبب بڻيا۔ اس ۾ وسعت ڪا سبب بني۔ هن دور جو عظيم شاعر قادر بخش بيدل وفات 1872 آهي۔ اس دور ڪي عظيم شاعر قادر بخش بيدل 1872، وفات 1872 هي، جنهن جو شعر ۾ تصوف جي اپار ۽ سچل سرمست واري بي بقا ۽ فخر جي بلندي آهي۔ جس ۾ جن ۾ شعر تصوف اپار اور سچل سرمست والي بي بقا اور فڪر بنيادي هي۔ ان کان سواءِ ٻين به ڪيترن ئي شاعرن هن نموني جو شعر چيو۔ اس ڪي علاوه دوسري ڀي شاعرون ني اس نموني شعر ڪها۔ هن دور ۾ غزل جا بلند پايا شاعر پيدا ٿيا۔ اس دور ۾ غزل ڪي بلند پايي شاعر پيدا هئي، جن غزل کي حسن ۽ عشق جي بيان سان گڏ تصوف، خلافت، معاشي ۽ معاشرتي حالتن جو ذڪر ۾ آندو۔ جس ني تصوف و خلافت، معاشي اور معاشرتي حالات جو ذڪر ۾ آيا۔ انهن شاعرن مان خليفو گل محمد، افضل شاهه خاندان، محمد قاسم، غلام محمد شاهه گدا، مير عبدالحسين سانگي، حافظ حامد شمس العلماء، مرزا غالب بيگ، ميان علي محمد قادري، حاجي محمود خادم، مير علي نواز ناز ۽ مصور فقير جا نالا قابل ذڪر آهن. ان شاعروں ۾ خليفو گل محمد، فضل شاهه خاندون، محمد قاسم، غلام محمد شاهه گدا، مير عبدالحسين سانگي، حافظ حامد شمس العلماء، مرزا غالب بيگ، ميان علي محمد قادري، حاجي محمد خادم ۽ مير علي نواز ناز اور مصور فقير ڪي نام قابل ذڪر هي. غزل کان سواءِ پوءِ منٽوي، مسدس، روغاني ۽ شاعر جي ڪن ٻين صفن تي به ضبط آزمائي ڪئي وئي. غزل ڪي سوا مٽوري، مسود، براني به آئي ۽ شاعر ڪي ڪن دوسري صفحوں ۾ به ضبط آزمائي ڪي گئي. هن دور ۾ صلاحي شاعر جو عروج به پيو۔ اس دور ۾ صلاحي شاعر ڪا زوج به آيا. شاعري ذريعي مسلمانن کي سجاڳي جو پيغام ڏنو ويو۔ شاعري ڪي ذريعي مسلمانون ڪو سجاڳي ڪا پيغام ديا گيا. ان سلسلي ۾ الله بخش اوڀوجو، شمس الدين بلبل، فتح محمد سيوهاڻي، محمد هاشم مختصل، غلام محمد نظاماڻي ۽ ٻين شاعرن جا نالا ملن ٿا. اس سلسلي ۾ الله بخش ابوج، شمس الدين بلبل، فتح محمد سيوهاڻي، محمد هاشم مختصل، غلام محمد نظاماڻي ۽ دوسري شاعرون ڪي نام ملتي هين. اڳتي هلي نثر ۾ تمام گهڻي ترقي ٿي وئي. آگي چل ڪي نثر ۾ زياده ترقي هو گئي. ڪيترا ئي ناول ڇاپيا، ڊراما، افسانا ۽ مضمون جا موضوع شايع ٿيا. ڪتني ناول ڇپي، ڊرامي، افساني اور مضمون ڪي موضوع شايع هئي. تنقيدي ۽ تاريخي مضمون ۽ ڪتاب به لکيا ويا. تنقيدي اور تاريخي مضمون ڪي ڪتاب به لکي گئي. ڪيترن ئي ڪيترائي اخبارن ۽ رسالا نڪرڻ شروع ٿيا. ڪتني ئي اخبارين ۽ رسالي نڪرنا شروع هئي، جن سنڌي علم ادب جي ترقيء ۽ وڌاء لاء گهڻو ڪجهه ڪيو. جنهوني سنڌي ادب اور ترقي ڪي ليي وڌائي ڪي ليي بهت ڪجهه ڪيا. نثر نويسنن آڏو هڪ مقصد هو. نثر نويسن آگي هڪ مقصد ٿا. شروع ۾ هنن سماج جي اصلاح جو مقصد اڌورو رکي لکڻ شروع ڪيو. شروع ۾ سماج اصلاح کا مقصد اڌورا رک ڪي لکنا شروع ڪيا. هن ڪيترائي ناول ۽ ڊراما ٻين زبانن ۾ ترجما ڪيا. انهون ني ڪتني ئي ناول اور ڊرامو دوسري زبانون ۾ ترجمي ڪيي. ان دور جي لکن مان منشي آدرام، ٿا نودس، شمس العلماء مرزا غالب بيگ، ديوان ڪورمل، لالچندي، امر ڏنومل، ڀلو ويل، مهر چند ۽ ڊاڪٽر بخشاڻي جا نالا قابل ذڪر آهن. اس دور ۾ لکون لاکون منشي ادرام، ٿانو دس، داس، شمس العلماء مرزا غالب بيگ، ديوان ڪورمل، لالچند، امر ڏنومل، ڀيرومل، مهر چند اور ڊاڪٽر گرل بخشاڻي ڪي نام قابل ذڪر هين. پهرين مهاڀاري لڙائيء کان پوء سياسي سجاڳيء جو لهر آئي ۽ آزادي جي هلچل زور وٺي وئي. پهلي مهاڀاري لڙائي ڪي بعد سياسي سجاڳي ڪي لهر آئي اور آزادي ڪي هلچل اور زور پڪڙني لڳي. ان ڪري سنڌ لکن سماج اصلاح سان گڏ سياسي مقصد ۽ آزادي هلچل به پنهنجي سامهون رکي. اس ليي لاکون سماجي اصلاح ڪي سي ملڪي مقصد آزادي ڪي هلچل سامني رکي. انهن لکن مان غلام آ قاضي ڊاڪٽر دائود پوٽو، علي خان ابڙو، ڄمٽل پراسم، ڪشي چند، بيوس، پر مائنڊ، ميورام، ليکراج، ڪشي چند، عزيز محمد صديق، مسافر عبدالحق، خالق مورائي، محمد بخش، واصف، ڊاڪٽر محمد ابراهيم خليل، حافظ عبدالبسمل، عثمان علي انصاري، مولانا دين محمد وفائي ۽ پير علي محمد راشديء جا نالا ذڪر لائق آهن. ذڪر لائق آهن. انهن لکڻو ۾ غلام قاضي، ڊاڪٽر دائو پٽو، علي خان ابڙو، ڄٽمل پراسرام، ڪشي چند بيوس، پر ميڊائنڊ ميرام، ليکراج، ڪشي چند، عزيز محمد مسافر، عبدالحق، خالق مورائي، محمد بخش واصف، ڊاڪٽر محمد ابراهيم خليل، حافظ عبدالبسمل، عثمان علي انصاري، مولانا دين محمد وفائي ۽ ٻين اور پير علي علي محمد راشدي ڪي نام ذڪر لائق هي. اميد ڪرتي هين يه سبق آپ ڪو پسند آيا هوگا.